ابا۔ ابا جی۔ پیشگینہ مردم مرتگ انت۔ ہاں۔ ہما ہند پورے تیش، ہمود ہمیں پھسے خیرات کو تیش یا ہمیں کاندی ہما سمجھ چے گوشاں؟ جہاں سری کو دے، ہما مردے دا بھلا ہے، مرتضی جوائیں مردے۔ جی۔ ٹاہوکا ہے۔ ہاں۔ مرتضی ہمشی آ نیندا کفر کفار تا کھڑے کھٹا دیرے مادلے دے سنجے دے رند داد دیش۔ جی۔ ادا مادلے بے گھوڑا بے ہما دے کھاڑتے مقام کھاڑتے پھسے کشت دے تکبیر دار۔ ہمو سجی کھودش گور مڑ اللہ تعالی ایر کھیتے دعا لوٹے قریباں عزیزاں۔ اللہ تعالی نیکیا دے مقام ٹاہر۔ ادا نی اللہ کلمو ہے کہ ہر ثواب دے بچنی تھزا تھی اللہ اگا، اللہ ہزا۔ اگا اللہ جو ہاں کھتے، گور کاخت دے ما، پس، سجی کھود، ونڈ کھود، 10 مردم، 20 مردم، ادا بیا ہر کوئی ونڈا زیرا نہ پڑے۔ سجی رند ونڈ کھود؟ ہاں، ہاں، سجی کھود کو رند پکھ کو ونڈ کھود۔ ادا بلوچی میں سیستان ہمن کے۔ پیشہ میں ابا رادا راج رشمی ہمن کا بیرا۔ ہمشر جہاں سر گوشاں۔ ہمشر جہاں سر۔ پیدا با اللہ تعالی کے پیدا ملا تنگی یا مردم کم نہ دا۔ سہولت نیا۔ سہولت نیا۔ ادا برے بابا مقام برے حد دسی فلانی مرد آپاری بوا کھت۔ ادا ہفت روشا دا ملا کار جنازہ ہمود پڑھ دے، ہمود قرآن شریف ہمن کے پیدا ہمن کے تنگی دس۔ ادا قریب تیر، ادا نیشی حالا دوں، حالا داری چھ پندھ رہوں، او جے کم بادا حساب برا بانگ ہو تو پجے نبی، اے مولائی بو وقت، ادا نی ٹھیک ہے، مادن است، پر فلانا ہے، مادن بیارے دا ہما، مادن پندھا جت، کچھ تیر، تو قریب دیر آخت یا برو تھی بور یا برو تھی شیروارے بہان گر روخے نریار۔ بھلا ایں مادلے بدے گردا اے مادل جکا فلانا مادنا برے ہمیں مادن کسے ہمشی یا بچے یا براسے ہمیں کاری پجانی باقی مادن منزل دیر مادن کشل کشل کشت نہ یا مہری بدنا ڈھگم گاڑی اے چیز اگدے مردم میں مرتھے دیر ک میری میں گاڑی ء چک برتو یا لیڑو چک برتو، لیڑو پھالار گنگرو بنگرو بست، سادہ لاش کستے، بابا تمام گران ہے، گرو گاڑی ء چک کو ہم انجام، اللہ تعالی نے کہہ دا، ہم کے لوہے، ہم کے توپکے، ہم کے شیر پالے تو کھول دیش۔ گر بھرتا بابا دیر مقام دا، گر مقام مردمان وسو دے جیرانا بھرتو دا، 70 کو تے سندھا بھرتی آبے تے جیران، وہ کوہا بینن، ادا ابا اے دے نہر کھدا ابا جیرانا برا۔ گر گاڑی اے بدے ترا توفیق ہے۔ ٹریکٹر، اسکوٹر، جیپ بیڈا نیستا۔ ہمیں لیڑا اللہ تعالی نے کہہ دیا بیل گاڑی۔ لیڑا وار پتڑے مرد چکھ دار، وہ لیڑا چکھ چکے در آئی کھو دے۔ وہ 10 مردم، چار مردم رندے تھی دانی دیر ہے۔ نی وہ جیکو بادا مرسری شیرانی یا برگی ہے، یا مثال پھلیجی یا برگی ہے۔ لیڑا چکھا دا اور ہمشہ جھولا لا جھولا لیڑا۔ ہمشیان لاش کے گران است۔ گل مردماں تھڑسے دا صحیح۔ ہمشی لیڑا فادر گنگرو بستہ تھے، ٹلو بستہ تھے۔ یا آسڑے زادے یا توپ کے پجی درت۔ ہاں، ہاں۔ ہاں، ہاں۔ بوجھ دے گزیرگی ملے۔ اللہ فلانا ہندا شوکت آپ شیا بھنگری کرو، یہ ماں کے دے با۔ بوجھ گرانے شوا ملائک کھایاں۔ جن، جن وغیرہ بات کھاں۔ ہاں، ہاں۔ بوجھ دام دیر کے ترا روی بے جیکو بادانی شوق ہوی۔ ادا گڑ ترا ہما پھیرڈے کراڑی اے کراڑا ابا، گوشت دا برگا ترا شوق ہوی۔ ہاں، آئی ابا، مشا لوگ پجے نواں۔ اللہ تعالی نے ابا شی اب ہنگری کرو اے باقی نے۔